ER Record. اموات جفت كيف صنت تجيفة فاحت، الوقت تبدل صاحبي الراجل به طاحت، ايام الرجلة راحت وبدا وقت التلبيس. كي يبونا طايحين ما يبونا نعيشوا بالتريس، حكومة وهم تنفيذ دارونا لعبة قرقيس، حطوها في بالكم احنا تريس قبل ما نولوا مسيس. مش كلام تلويس، كلام موزون بالجرام، حتى تحكمني بعدم ولا تصنفني ازلم. شن تبي مني قول لي يا حقار تفضل، نرضى نموت مقتول ولا في يوم اسمك مبجل. حالك مبدي حصل انت عاب امك لي جاباتك، وننزل دمعتك ونخليك مربوط مكبل. ما هو الوقت ليكم عيشوا كيف ما يجيكم، اخلب وقت الاركب مصفح والناس تدعي عليكم. رجلتكم نعزيكم واللي درتوه بتلقوه، زي ما دليت شيباني وعزز غدوه ابوك يدلوه. حمزة في الضيق حقرتوه كلب ما يسوى ضربني، اسال العشيري هيتم على اللي صار في الضيق تزبطني. خليك كي تعجبني نبيك تطغى وتزيد، باش لما نيك ننفذ فيك ما نبداش ظالم يا عباد. تبيني ما زال نزيد عندي دراري مظلومين، ناس الراحة فاقدين حتى حقوقهم مش لاقين، هالباعلات متشردين من غير عشاء بايتين، وهالبتريس طايحين من الوقت لعوج فادين. يلي حكم من وين دياره ومن اللي هنا جابه، مقروط مقنط يقمع يقتل في الغلابة، اخته تنزل القلابه جيش تصلويت حرابه، انهيار اعصاب كآبه شحال مازال افلام بابا. بتتكلم بتلوي جو معوج يمي شوفي، والشعب حال دقنا ويعيط ريال ويوفي. من وين الهم اللي جانا بتشونا كلاب جيعانه، بنسب ما عاش فيها رزانه، الزب قتلوا ضانا انا من الطبقة التعبانة، يلي الحاكم من سنة هذا علاش جاي نفسر ونسبب له في الاهانة. انا مش جاي نتفلسف انا جاي نحكي في مآسي، الافكار اللي في راسي تعادل 100 نقد سياسي. نعيش راجل رجله في انفاسي وما يمشيني حد، مش انا اللي خاف والبد انا فشل ربي عبد. زعما الحلوة انا يا ولد شكلها معطلة المصيبة، بلاد سايبه وزريبه وكل يوم مطلعين كتيبة. ليك الليبيا جنة جيبه خلي نوريه الجنة، سيولة على البنه توقف تتشحط تستنى، يلي ما تكسب وتهنى صحة صحة للي حرم. بسم الله عليكم فرض وسنة مسلمين بس على الورق، كل ما تزيد تدق الساعة تنكشف وجوه خداعة، وتزيد تغلى البضاعة ونزيد نعيشوا في مجاعة. الدولار شنا وضاعه رقير كب وزاد صفر، بدينا عايشين بالزر ما في حد فينا منظر، وين الخير خيره محضر عطلوا خلانا يتامى، قدنا على صوت رصاص نضنا مخلوعين جتامة. معمر ما نسيت كلامه كيف قال يا ضحك عليكم ما علقتوا في الطربيقة ودرتوها بيديكم، تو تلقوا يلي يجيكم ما زال الدقيق قدام. لعبنا مسرحية 6 سنين ورخوصة في الاسلام، وخطط وضح تمام وصلت حدها للظبط. شوف روحك يا سي الظبط تبي ترمي ولا تطب.